سنڌي ثقافت جو عالمي ڏينهن، جيڪو هر سال ڊسمبر جي آخري آچر ڏهاڙي ملهايو ٿو وڃي، اهو ڪنهن سرڪاري اعلان جو نتيجو نه هيو، بلڪه اهو هڪ رد عمل هيو، جيڪو سنڌ ۽ سنڌ کان ٻاهر رهندڙ تمام سنڌين ڏنو هيو. On the television channels criticized him for wearing a Sindhi topi. The people of Sindh announced that they will celebrate the first Sunday of every December. تحريڪ جي شروعات 6 ڊسمبر 2009 کان ٿي ۽ ان وقت ٿي جڏهن هڪ چينل جي اينڪر شاهد مسعود ان وقت جي صدر آصف علي زرداري جي افغانستان جي دوري دوران سنڌي ٽوپي پائڻ کي تنقيد جو نشانو ٺاهيو. ڪمال ڪي بات سنيي دفعه ڪمال ڪي بات سنيي ڪمال ڪي بات سنيي ڪي صدر پاڪستان ني جو لباس جو پهن ڪر رکا ٿا وه خاص علاقي ڪا لباس ٿا تو اس ڪا مطلب يه هوا ڪي انهون ني اپنا وه علاقي ڪا جو تعلق هي اس ڪي ٽريڪ ڪو استعمال ڪرني ڪي ڪوشش ڪي هي. نتيجي ۾ سوشل ميڊيا تي نوجوانن، شاعرن، فنڪارن، اديبن بلڪه هر حلقي جي ماڻهن ان ڳالهه تي زور ڏنو ته نه سنڌ جو ڪلچر تاريخي آهي ۽ ان کي ڪوئي به تنقيد جو نشانو نٿو ٺاهي سگهي. يڪجهتي کا اظهار هوا هي سنڌ ڪي ثقافت، سنڌ ڪي ٽوپي اور سنڌ ڪي اجرڪ ڪي ساٿ سنڌ ٽوپي ڊي ڪي call Sindh cultural and heritage committee ني the اور جس مين ڪها ڪي 6 دسمبر ڪو پوري سنڌ مين سنڌ ٽوپي ڊي، سنڌ اجرڪ ڊي منايا جائي اور سنڌ ڪي ثقافت سي يڪجهتي کا اظهار ڪيا جائي. ته سنڌي ڪلچر ڊي ملهايو ويندو ۽ سڄي سنڌ بلڪه سنڌ کان ٻاهر تمام ملڪن ۾ جيڪي به سنڌي رهن ٿا انهن کي چيو ويو ته سنڌ جو ڪلچر ڊي هر ڊسمبر جي آچر ڏهاڙي ملهايو ويندو. سنڌ جا دشمن توسان جهيڙو آ. مٺي تيڙا مارو مٺا. الله سنڌ آ مٺي تيڙا مارو مٺا. ڪاٿي نه ڏٺا اهڙا.